بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙینہوار ہے، 24 تاریخ شوال المکرم دی، 13 تاریخ اپریل دی تے 30 تاریخ وچ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ݙسیساں کہ عوام جیڑھی رسی ودی رہندی ہے حکومت نال نا، میں سمجھداں کہ انہاں دیاں شکایات جائز ہن۔ میں تہاکوں ہک اڄ اینجھی ڳالھ ݙسیساں جینکوں سݨ کریں تساں خوش ہی تھیسو تے شاید حکومت دے اتے تہاکوں کاوڑ آوے۔ اینکوں لازمی سݨسو۔ ٻیا ہے، کل ڈیرہ اسماعیل خان دے وچ افسوسناک واقعہ تھئے، ݙو بھرا تے ہک ٻیا بندہ حلوہ کھادے نے، اوندے نال شودے فوت تھی ڳئن۔ ایندی تفصیل وی ݙیساں۔ لیکن اوں کنے پہلے خوشی دی ڳالھ ہے، میکوں مبارخاں ݙیو، میں اڄ اپݨی گندم دی فصل جیڑھی ہے، اوندی تھریشنگ کر گھدی ہے، ڳوہا گھدی ہے۔ داݨے وی گھر دے وچ آن رکھین سے۔ تھریشر والے گھدن 3 مݨ وگھے دی ڳوہاوی، اوندے وچ مزدور وی شامل ہن۔ میں اونکوں داݨے کائنی ݙتے، کیونکہ میں گھندا رہنداں داݨے، میݙا خرچہ زیادہ ہے، بندے ڈھیر ہوں، مل گھنݨے پوندن کجھ نہ کجھ۔ میں اونکوں پیسے ݙتن۔ او میکوں داݨے ویچن 3000 روپے مݨ دے حساب تے۔ 3000 دا اوں کہ حساب ݙیو، وکدے ایویں پن آڑھت دے اتے، تساں ترائے دا حساب ݙیو چا۔ باقی جیڑھی میݙی گندم دی اوسط ہے، او تھئی ہے 40 مݨ ایکڑ۔ میکوں اتنی توقع کائنا ہئی، تھی پئی ہے، اللہ تعالیٰ دا شکر ہے۔ لیکن ہک ڳالھ ہے کہ داݨے دے رنگ دے وچ او چمک کائنی، او سُݨہپ کائنی۔ اوندی وجہ سارے ایہا ݙسیندے پن کہ بارشاں آ ڳن، پسدی رہ ڳئی بار بار گندم، او نمی دی وجہ نا داݨا جیڑھا ہے او اوندی چمک یا او سُݨہپ نہیں رہ ڳیا۔ اللہ تعالیٰ رحم فرماوے۔ میں اے کاشتکار زمیندار بھراواں، خاص کر جیڑھے داݨے سٹاک کریندن، گھر رکھدن کھاوݨ کیتے، دھپ لوا کے داݨے کوں رکھا ہے۔ کہیں کلہوٹے شلوٹے پاوݨ کنے پہلے انہیں کوں اچھی طرح دھپ لوا گھنا ہے، تاکہ انہیں دے وچ موجود نمی جیڑھی ہے او خشک تھی ونڄے، نہ تے جیڑھا داݨا ہے او بدبو کر ویندے، ولا روٹی کھاوݨ دی کائنی تھیندی۔ ایندا ضرور خیال کریسو۔ ویسے میݙے علاقے چ اوور آل جیڑھی ایوریج ہے او ٻہوں کم آندی پئی، مایوس کن، 15، 16، 18۔ اللہ تعالیٰ اپݨا رحم کرے۔ ہݨ میں ڄلدا ہوں ویڈیو دی ڳالھ دے پاسے، لیکن میں اپݨے یوٹیوب چینل دی بہتری دے واسطے تساں کوں انتہائی سیاݨا اور معتبر سمجھینداں۔ تہاݙے مشورے دے نال ہی میں اڳوں تے ودھݨے، تہاݙے تعاون نال اڳوں تے ودھݨے۔ لہذا میں ہک ڳالھ کرینداں تہاکوں، تساں صلاح ݙیسو کمنٹ دے وچ ضرور۔ ہک بھرا کمنٹ کیتی پیا ویڈیو دے اتے کہ میں یوٹیوب چینل ڈھیر ݙٹھن، میکوں تہاݙے چینل دی سمجھ نہیں آندی۔ تساں ڳالھیں ترائے چار کریندو، کہیں ڳالھ کوں توڑ نہیں وے پڄیندے۔ ہک ڳالھ توڑ نہیں پڄی ہوندی، تساں ٻی ڳالھ شروع کر ݙیندو۔ یار، میں کوشش کرینداں کہ ایسا نہ تھیوے۔ میرے کوں سمجھ نہیں آندی کہ کیڑھی ڳالھ میں کوئی ادھوری چھوڑ ڳیا ہواں۔ ہاں، ہک ڳالھ ہے ݙو لائن دی، اونکوں ݙو لائن اچ ہی ختم کرݨے نا، ولا اڳلی ڳالھ دے اتے ڄلݨے۔ کہ نہ، اونکوں میں مندھا ٻیٹھا ساری ویڈیو دے وچ۔ ݙو یا ترائے ڳالھیں ہن، انہیں کوں میں کرݨے، جتنی اوندی اہمیت ہوسی، اتنی اونکوں ڈسکس کریسی۔ بہرحال، تساں ݙسݨے کہ کیا میں ایویں کرینداں؟ ایویں کرینداں تاں میں ایندے وچ بہتری دی جیڑھی ہے نا کوشش کراں۔ نہ تے پچھے او بھرا کوئی ٻی کاوڑ پیا کڈھدا ہا۔ پچھے بہانہ ایہو بݨایا سی۔ اللہ تہاکوں خوش رکھے۔ تھاݨہ درہ زندہ، درہ زندہ ہے یا درہ زندہ ہے، اے کوئی ایہو جہاں لفظ ہے، ڈیرہ اسماعیل خان دا۔ اوندے وچ ترائے ٻال ڳئے ودے ہن، او ہن ڈیرہ اسماعیل خان دے کہیں ٻئے علاقے دے، اتھاں کوئی مزدوری کرݨ دے واسطے ڳئے ودے ہن۔ ݙو ٻال ہن چھوٹے، فتح محمد دی عمر ہے جیڑھی او 14 سال ہے، ٻیا اوندا بھرا ہے نور محمد، اوندی عمر ہے 11 سال۔ اے ݙوہیں سکے بھرا ہن۔ ٻیا ہک 23 سال دا نوجوان ہے، اوندا ناں ہے شیران۔ ایکوں کم کار کر کے ولے آندے ہن تے انہیں کوں ہک ڈبہ پیا ہویا جیڑھا ہے ملے زمین دے اتے۔ انہیں اوں ڈبے کوں چاتے، اوندے وچ حلوہ ہا۔ خوشی خوشی اے غریب شودے مزدور اوں حلوے کوں کھادے نے۔ جیڑھے ویلے کھا ٻیٹھے نے، انہیں دی طبیعت وڳڑݨ پئے ڳئی ہے۔ ݙو جیڑھے بھرا ہن، 14 سال دا تے 11 سال دا، فتح محمد تے نور محمد، انہیں شودے دی موقع دے اتے ڈیتھ تھی ڳئی ہے۔ ٻیا جیڑھا شیران ہے 23 سال دا، او ہسپتال ویندے ہوئے دم توڑ ڳئے۔ ہݨ ایں چیز دی تحقیق تھیندی پئی کہ کیا اے محض حادثہ ہا یا کہیں دی سازش ہئی۔ حادثہ کار اوندے وچ کجھ ایہو جہیں زہریلی چیز ملائی ہے نا، تاں اونکوں راہ دے اتے رکھے نے، بھلی کوئی چیسی کھوسی، نقصان کرݨ شرپسند عناصر دا کم ہا، یا اے کوئی ٻی وجہ ہے، اوندی تحقیق تھیسی۔ لوگ اے وی ݙسیندے پئے ہن کہ اگر راہ رستے ٹھیک ہوون ہا تے ٻال جلدی پڄ ونڄن ہا ہسپتال، خبر ہے مرن نہ ہا۔ دشوار گزار رستے دی وجہ ہوئی انہیں کوں پہنچاوݨ اچ، ہسپتال پہنچاوݨ اچ دیر تھی ڳئی ہے، جیندی وجہ نال اے شودے مر ڳئن۔ افسوس آلی ڳالھ ہے کہ ترے بندے مر ونڄن، اوہی ایویں ناگہانی دے وچ، انہیں شودے نہ کوئی قصور نہ کوئی غلطی۔ بہرحال پورے علاقے دے وچ جیڑھا ہے نا او غم ہا تے پریشانی ہئی۔ ہݨ میں تہاکوں حیرت ناک ڳالھ ݙسینداں کہ لوگ سمجھدن کہ اے سسٹم جیڑھا ہے نا ساݙے پاکستان دا، اے ٹھیک کائنی۔ اکثر دوستیں نال ہی گفتگو ایندے تے تھیندی رہ ویندی ہے۔ ہر کہیں دے اپݨے نظریات ہن۔ میکوں ݙو ترے ݙینہوار پہلے میرا پتر آہدے کہ میں شہر آندا پیا ہامی، اڄ میکوں 2000 روپے دا چالان پکڑا ݙتے نے، میں بھر کے آیا ٻیٹھاں۔ میں آکھیا اچھا سئیں مبارخاں۔ بھلا او حال ݙیندا پیا کہ اتھاں کیڑھی گاموں تے اورو کھڑے ہوندن تے ٹریفک پولیس والے۔ میکوں روکے نے، میکوں جیڑھے ویلے روکے نے، میݙے پچھوں ہک بندہ آندا پیا ہا، او جیڑھا ہے ٹپیا ڳئے، اوکوں کائنی نہ روکیا۔ ہاں سئیں، او ٻئی چیز ݙکھا، او ٻئی چیز ݙکھا، جیویں پولیس والے پچھدن۔ او میݙا پتر پیا آہدے کہ ہیں سئیں، او بندہ جیڑھا ٹپیا ڳئے، اوکوں تاں نہیں روکیا۔ او آہدے انتہائی فرعونیت والے لہجے وچ میکوں آہدے، توں اپݨی نبیڑ، تیݙا جہان نال کیا؟ ویندا پیا تاں ونڄے پیا، توں اپݨی ڳالھ کر۔ اوں آکھیا ٹھیک ہے۔ اوں بہرحال چالان بھرے، او گھر آ ڳئے۔ اے ساݙے ڄامپور والے ٹریفک پولیس والے اچھے خاصے بدتمیز بݨے کھڑے ہن۔ اور کوئی ذرے دا حیا کائنی کہ ہک بندہ 8، 10 ہزار والی وریاں ماری کریں موٹر سائیکل کوں ستھی سنبھالی تے چلائی ودے، اوں کوئی چالان ݙے ݙیوݨا ہے۔ او لکھ پٹیندا رہ ڳئے، یار میری اوقات نہیں، میں کنے پیسے کائنی، مہربانی کرو۔ انہیں اچ کوئی او انسانیت والی کائنی، بالکل فرعونیت والا سلسلہ۔ جیڑھے ویلے اللہ تعالیٰ خراب کریندے نا بندے کوں، اوں ویلے پچھے سبب بݨ ویندن۔ ساݙا وسیب دا سردار، تمندار سردار ذوالفقار خان کھوسہ صاحب فوت تھئن۔ مختلف علاقیاں دے وچوں لوگ آندے پئن، سارے صوبیاں دے وچوں۔ وزیر اعلیٰ بلوچستان جناب سرفراز بگٹی صاحب وی آئن تعزیت دے اتے۔ او آپ تاں خبر نہیں کیویں آئن، ہیلی کاپٹر تے آئن یا سواری اے بی دے اتے آئن۔ تے انہاں دے کوئی قریبی ساتھی ہن جیڑھے او بائی روڈ ویندے پئے ہن ولا۔ انہیں کوں ڄامپور دے ٹریفک انچارج ہن ملک عاشق حسین ماڑھا صاحب۔ او تے ہلے کھڑن نا غریباں دے اتے۔ انہیں اپݨا روک گھدے انہیں کوں۔ انہیں کوں روک کرے انہاں دا چالان ݙے ݙتا نے۔ پچھے پاکستان ہے تے ہن ݙاڈھے لوکیں دا۔ اساکوں تہاکوں تاں کیتی کیتی پر آندن۔ ساݙی تاں کوئی ڳالھ ہی نہیں سݨدا، ساݙا ارمان ہی کہیں کوں نہیں تھیندا۔ جیڑھے ویلے سرفراز بگٹی وزیر اعلیٰ بلوچستان دے یار کوں چالان کیتے نے، پچھے کیا بݨنا ہوندا؟ معطل تھیا ٻیٹھے۔ یار، اگر اے لوگ غریب لوگیں کوں وی رسپانس ݙیون، انہیں دی وی ڳالھ سݨن، انہیں دے نال ہی مہر محبت ونڈن، تے اللہ ہی انہیں کوں ایسیاں شرمندگیاں نہ ݙیوے۔ میں من سڳدا معطل ہے، اے اڳوں ویسی، کیس شیس چلسی، کئی ݙیہاڑے تنخواہ منخواہ نہ ملسی، رولا مچسی، تے اے ولا بحال تاں تھی ویسی۔ ولا ہک ٻی ڳالھ ہی نوٹ کرݨ والی ہے، تساں منیسو کہ انہیں لوگیں کوں کہیں نہ کہیں تݙ ضرور ہوندی ہے، کہیں نہ کہیں قلعے تے کٹدے کھڑے ہوندن۔ ایویں انہیں تے جرات نہیں کہ کہیں تے ایویں ڳاٹے پوون کھڑے۔ اوہ قلعہ جیڑھا ہے نا، انہیں کوں بچا گھنسی۔ اے ول ہوسی، تنخواہیں وی گھنسی، ولا اے اونویں لٹیندا کھڑا ہوسی، ساکوں تہاکوں چالان کریندا کھڑا ہوسی۔ لیکن اے ہے کہ اے پاکستان واقعی یار ݙاڈھے لوکیں دا پاکستان ہے۔ اتھاں غریب شودے دی کوئی اوقات کائنی۔ جیندی مرضی ہوندی ہے، جتھاں مرضی ہوندی ہے، اینکوں ایویں گوڑو چا کریندن، ایویں ٻدھ ردھ کر کراہیں تے کٹیندے ہی ہن، پیسے گھندن۔ تساں ساریاں دی خیر ہوئے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہوئے۔ تساں سارے ہسدے وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔